اکثر اکثر ننے دا جل لٹا کیک۔ دا ملک آ درے، دا ڈغار داڑے اسک۔ دا کنا دا ڈغار ویدو ای لٹ ئنا ٹنڈ سے دا کری تا اس داڑے اس۔ دادے مچا دریس۔ دا سندھ ئنا کیلا ایسون داڑے خلکنو۔ واہ، صحیح وا۔ دا دے۔ ہاں، پوسکن خلکنو تا۔ ہاؤ۔ داسہ الحمدللہ داسہ منہ وخت آن پدا دا باسنی آ تیار مرہ۔ دا گڈ کروک افس مچہ دیخس۔ دا دم بسر زیبا۔ ہنداخس مرے یا؟ دا کنا انگور ءِ۔ ماشاءاللہ۔ دا چمنی نا تولوک آ، داڑے تولنہ چمنی ءِ۔ اچھا۔ دا پوسکن دا برم کریسہ ٹی۔ اچھا۔ ہنداڑے دانگا دیر ءِ، دانگا بے شول تینے بر داڑے خاچ پس کلاس آرام۔ بس، بس۔ ہاں، نئے توار توار، نئے پین روچہ ای الحمدللہ سکون اٹ گدرینگک۔ دادو کنا چنا دانگا دا برم تا داڑے خننگ بھلو۔ ہاں۔ دادو۔ دا برم کو دا۔ ماشاءاللہ۔ دا گڑا دا تاٹی خاچو۔ مست ئنا ثقافت آکو خواجہ منہ غاکو مست گدان اس، گدان آن پدا ہندا منہ شروع منہ۔ اچھا۔ او ہندا منہ غاتے جوڑ کرین۔ گڑا ہندنو منہ کرین، گڑا اوکان پدا داسہ دا دیوال آک شروع مسر داسہ۔ تے اینخو خلفین۔ اینخو خلفین۔ اینخو خلفین۔ دا دافتے نالی جوڑ کرینو، دافتے داسہ کپاس خلینہ۔ صحیح۔ او۔ صحیح، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ جو۔ دا مالو داڑے جنریٹر اس تخاسن۔ گڑا اوکان پدا وام بدل کرے، ہلکن دافتے دا دین، دا دین داسہ کرے۔ جی۔ مالو جنریٹر نا تخوکا دا دین بس بنفے دا۔ بھلو نا نقصان اس ناڑے۔ دانا دیر سے بھاز میٹھا ءِ۔ کننگ کہ ہندادے، فصل آتے کہ استعمال ہندادے۔ بھاز، بھاز گچین دیر سے۔ انت کہ گرمی زیادہ مریک، دا دیر ہموخہ ٹھنڈا مریک، زبردست ٹھنڈا مریک۔ گرمی نا ٹائم آ غسل کیک تو یخ کیک۔ ہنداخہ ٹھنڈا مریک۔ دا دادے دا دانا زی آ تخ، بس تیز نزدیک۔ ہاں؟ دا درخت آک نن وخت آن تخوک۔ نن جنریٹر وخت آ تخوک دا۔ اچھا۔ دا ننا صوف کو خواجہ، دا برم برانو صوف۔ ہاں۔ سیب پارہ تا، صوف پارہ تا۔ دانا صوف۔ ٹائم لگو۔ ہاں۔ ہاں، بس داسہ، بس داسہ، دا لابا تے تیار مرہ دا۔ ہاں۔ ہاؤ۔ دا صوف کو ننا۔ دادے پارہ زردلو۔ زردلو ارے ننا تو۔ او دا زردلو ءِ، اے انار ءِ۔ انار، ماشاءاللہ۔ او انار کو ننا دا انارو۔ ماشاءاللہ۔ انار تبے منہ انتے ارا مستو آن پدا او ریڈی مریرہ؟ او ارا مستو آن پدا انار تیار مریرہ۔ دافتے تینا انتے کہ انت کیرے یا بہا کیرے؟ ہاں، ہاں، دا تینا کننگ کیرے۔ دا کنداری سے۔ دا انار، ہاں۔ کنداری، واہ۔ کنداری سے دا تا۔ دا ایلو ہندا ہلکا غاتان دا ہڑتومک، دا تا ہندا گچین آتان کنداری تا۔ ہندا بھلا غالا مفسہ۔ انار ٹی دانا ایلو دانا انت فرق مریک؟ دانا دا سوروز مریک، دانا ذائقہ کم مریک، دا میٹھاوز مریک، کم دہنو برابر بھلو کیک، بھاز ذائقہ والوز مریک۔ ہندا خاطر دافتے فرق بھاز ارے کھاتے۔ دانا دا کمرہ ننا مشین نا۔ دا مشین کی کمرہ سے ماشاءاللہ۔ او مشین نا دا دے خاص۔ رستہ چلیفوکا دا دے۔ ماشاءاللہ، دا تو ننے بھی سمجھ بفس۔ دادے داسہ داکا دا مارکو جوڑ کرینو تینا شمسی آ بورڈ جوڑ کرینو، داڑے داسہ خواجہ نا بسٹ چارج کہ بالکل بجلی نا حساب آ چارج کیک۔ اچھا۔ او دا پنکھہ ءِ ننا باسنی نا داڑے۔ اچھا۔ دا مارکو دے داڑے گرمی کرے، ولدا پنکھہ ءِ تینا اسٹارٹ کیرہ۔ واہ۔ دا نمازی ءِ، دا نماز کیرہ۔ نمازی، داڑے ہر سسٹم ءِ، داڑے اُرا مر ءِ۔ اُراغا مر ءِ، تو داڑے ہمو انتظامات ضرور کروئی۔ دا ننا ذمہ داری نا حساب آک۔ مست ئنا ہندا سسٹم آکو یا داسہ نا؟ مست ئنا ننا داد اسرہ۔ مست ئنا داد اسک۔ دیر تفنہ ہنداڑان، بوچی خلینہ ہنداڑان۔ تو داڑٹ دا زمین ءِ ہرا جوڑ کروئی مریکہ، گڑا داڑے گر کینہ، دا برابر کیک تہ، لیول کیک، بوچی تہ کشک۔ ہاں۔ جیسے پاسوٹا دادے پارہ ڈل۔ ہاں۔ شروع کشنہ، ہنداڑے داٹی چٹ شاغنہ، داٹی پاٹ دا شاغنہ، اور دانگان چٹ شاغنہ تہ، گڑا اسٹ چکک تینگان، اسٹ دانگان ولدا ترسا کیک تہ گڑا بندغ کشک۔ داسہ الحمدللہ داسہ تمام ٹریکٹر داسہ حساب آک داسہ چلو ءِ، دا ثابت آ ثابت آ، دا بے غرض مس تما دا الو دے کٹا۔ ہاں۔ دادے براہوئی کن پاٹ اٹ تفوک ءِ۔ بس سہب ئنا بریرہ الحمدللہ، شام ئنا گڑا دا اراغا بریرہ۔ ہندا دے مچ فصل ہندا دے، کاروبار ہندا دے۔ انت انت فصل تے انت انت معلوم ءِ؟ جی، فصل دا خولم داسہ۔ دافتے دا پوسکن جوڑ کینہ، دافتے کرون برنج، دا مالی۔ دافتے برنج کرون۔ دافتے برنج کرون، دافتے کپاس، او کیرغ نا کرینو سبزی تینا کننگ کی۔ اچھا۔ خواجہ مرچ خلکنون، ٹماٹر خلکنون، وانگڑ خلکنون۔ ہاں۔ دا توت اسے دا برم کتو۔ داسکان تیار متو۔ داسکان تیار متو، منہ دے ارے دانا تیار مننگ۔ اچھا، توت زیادہ تر مریک بلوچستان ٹی مریک؟ بلوچستان ٹی۔ انت نو دا سندھ ٹی اسو؟ ہاں، سندھ ٹی مفسہ دا۔ ہمے دیر بریک۔ ہمے دیر داڑے فصل آتا ہننگ ٹی۔ داڑے دا پوسکنا فصل آتا کائک۔ اچھا، دا مچ آ پیماز۔ دا دینو پوسکن، ہاں؟ ہاں، دا پوسکن، دا پیماز خلکنو۔ اسہ پوسکنو انگور اس داڑے تخانو۔ دادے۔ دادے ہراتم آن شروع کرینو؟ دادے خدو آن شروع کرین۔ تخانن تہ اینگا اسکہ کشان داڑے خلکن تہ دا دانگے اللہ تعالی راست مریک کری آ۔ دا اخہ ٹائم لگیک انگور ءِ؟ ہاں، لگیک گڑا سال اسے خلیک۔ ارا سال اسے خلیک۔ ہاں، ارا سال خلیک۔ کیا؟ تقریباً ہر موسم نا نم انت خلکنرے؟ ہر موسم نا نن تو تقریباً ہر موسم نا۔ مست او سسٹم مطلب داسہ نم مچ کنرے؟ مست بیرہ غا خولم اس بس، پین اخلاص بس۔ ہاں، اچھا۔ داسہ الحمدللہ ہر گڑا ہنداڑے تو، ہر گڑا ہنداڑے، ہر سبزی پٹس، تازہ تازہ ملرن۔ دانا ایٹ تے تورے، ایٹ تا بائیکو دا۔ دانا انت گند سے اور گچین۔ او بھی ہندا کہ خوراک کنے کہ اللہ ایتک تہ خوراک۔ اودے۔ دا پنا تے کنیرہ، ہندا دا پوک کنیرہ تہ۔ دا انتک پارہ دتک پار؟ دا دہن خاص ہندن جکا جک ءِ، انت پارہ گڈی پارہ، شار ٹی گڈی پارہ۔ نن پانہ تہ پیشن دتک پانہ تہ۔ فصل انتے کیرہ زیادہ زیادہ بندغاک داڑے؟ نہ، دہنے کہ اسہ بندغ ءِ نوکریس مریک، سوائے فصل آن پین ننے افک گڑا۔ ننا صرف خدا گزارہ کیک ہندا فصل آتے زیہا۔ پیشن نا پاوالاکو مال توررہ، مال تا زیہا ٹی اوفتا۔ الحمدللہ خولم کینہ، تینا کننگ کہ تخنہ تا پین ایلو فصل آتے کینہ، ہندا تم 5 روپی بچت مریک، ننا اللہ پاک گزارہ کیک انشاءاللہ۔ جی ہاں۔ اکثر ننے دا جل ڈکھیا کیک۔ دا ملک آ درے، دا ڈغار داڑے اسک۔ دا کنا دا ڈغار اودے وا، ای لٹ ئنا ٹنڈ سے دا کری تا اس، داڑے اس۔ دادے مچا درے۔ بندی مستر خدو شاغ کینہ۔ ہاں۔ ہنو گونڈو شاغار تہ بس، دا ننے کاریم تتو، بجان دیر بریک، دانگان کائکک۔ دیر ہراکن ایکا مریکک۔ ہو، ہمیکا بریک۔ ہے، دا جارے خان ہنو ہمیکا، ہنو بریکک۔ تو دانا، داسہ دانا انت حل ءِ گڑا؟ دانا اللہ نا دے، دادے اگہ، دادے گورنمنٹ نا تھرو it بچا بند دہنو، دا بچا بند خنسہ۔ دا ہنو دادے پارہ بچا بند، ڈانگا پارہ تہ۔ دا دہنو مرے، دا دادے داکان اسٹ تیکا مرے، اسٹ دانا باٹغ مرے، دا جل سیدھا کیک داکا۔ نئے فصل ءِ نسخان کیک، نئے پین ہنو لاری کائک۔ اچھا۔ It's so peaceful, so calm. I just want to move here, to be honest. So soothing, so relaxed. There's no traffic. There's no noise. Only sound that you hear is the sound of the nature. The water, goats, you know, everything. So Yes, the wind. So peaceful.